خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مىليونلىغان كىشىنى لاگېر ۋە تۈرمىلەرگە قامىشى، يۈز مىڭلىغان كىشىنى مەجبۇرىي ئەمگەك مەيدانلىرىغا ئەۋەتىشى بىلەن ئادەمسىز شەھەر ۋە ئادەمسىز مەھەللە ئوتتۇرىغا چىقماقتا. خىتاي ئاممىۋى تاراتقۇلىرىدا تارقالغان بىر سىن كۆرۈنۈشىدە تۇرپان شەھىرىدىكى ئىگىسىز قالغان ئۆي ۋە دۇكانلار كۆرسىتىلگەن. بىر خىتاي تەرىپىدىن تارتىلغان ۋىدېئودا نەچچە كىلومېتىرغا سوزۇلغان بىر كوچىدا ھېچ ئادەمزات كۆرۈنمەيدۇ. ئۆيلەر ۋە دۇكانلار پېچەتلەنگەن بولۇپ، ئاز ساندىكىلىرى ئوچۇق بولسىمۇ، لېكىن ئەتراپتا ھېچقانداق ئادەم يوق. بۇ ئەھۋالغا ۋىدېئونى تارتقان خىتايمۇ ھەيرانلىقىنى ئىپادىلەيدۇ. يېقىندا يەر شارى سىياسەت مەركىزى تەرىپىدىن ئېلان قىلىنغان بىر دوكلاتتا شەرقىي تۈركىستاندا 570 مىڭدىن ئارتۇق كىشىنىڭ پاختا ئېتىزلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقى ئاشكارىلانغان. تۈركىيەدە ياشايدىغان ئۇيغۇر ياشلار 2020-يىلى 12-ئاينىڭ 18-كۈنىدىن باشلاپ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارغا قامالغان ئائىلىلىرىدىن خەۋەر ئېلىش ئۈچۈن يىغىلىپ، خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى ئالدىدا نامايىش تەشكىللىمەكتە. نەچچە كۈندىن بۇيان ئۇلارنىڭ ئەرز-شىكايەتلىرىگە پەرۋا قىلمىغان خىتاي كونسۇلخانىسى تۈنۈگۈن شەرمەندىچىلەرچە بىر خەت چىقارتىپ، ئۇلارغا تەھدىت سالدى. ئۇيغۇر پائالىيەتچىلىرىگە بېرىلگەن خەتتە ئۇلاردىن ئاتالمىش بۆلگۈنچىلىك بايرىقىدىن ۋاز كەچكەنلىكى ۋە شەرقىي تۈركىستان سۆزىنى ئىشلەتمەيدىغانلىقىنى ئېنىق ئىپادىلەش تەلەپ قىلىنغان. پائالىيەتچىلەرگە بېرىلگەن خەتتە ئىمزامۇ يوق، تامغىمۇ بېسىلمىغان. خىتاينىڭ سىستېمىلىق بېسىمى ۋە ئاسسىمىلياتسىيەسى، شۇنداقلا ئىرقىي قىرغىنچىلىق سەۋىيەسىگە يەتكەن دىنىي، مىللىي، مەدەنىيەت ۋە سىياسىي جەھەتتىكى باستۇرۇشلىرى دۇنيانىڭ دىققىتىنى تارتماقتا. مىللىي ۋە مەدەنىيەت جەھەتتىكى كەمسىتىش ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئۇچرىغان شەرقىي تۈركىستان خەلقى خىتاي زاۋۇتلىرىدا ئەرزان ئەمگەك كۈچى سۈپىتىدە ئىشلىتىلمەكتە. خىتاي 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىغا تەييارلىق قىلىۋاتقان بىر پەيتتە، ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ ۋە خىتاي كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ رەھبەرلىرىگە مەكتۇپ يېزىپ، خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى نېمە ئۈچۈن كۆرمەسكە سالىدىغانلىقىغا چۈشەنچە بېرىشنى تەلەپ قىلغان. مەكتۇپتا خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ بۇ رېئاللىقنى كۆرمەسكە سېلىپ كەلگەنلىكىنى تەنقىدلەپ، بىز بۇنىڭ سەۋەبىنى بىلىشنى تەلەپ قىلىمىز، دېيىلگەن. بۇ مەكتۇپنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئەركىن تىبەت ئوقۇغۇچىلار ھەرىكىتى، خىتايدا ئۆلۈم جازاسىغا قارشى تۇرۇش تەشكىلاتى، خەلقئارا تىبەت تورى ۋە بىز خوڭكوڭلۇقلار تەشكىلاتى قاتارلىق بەش تەشكىلات بىرلىكتە يازغان. مەكتۇپتا تەكىتلىشىچە، ئەينى چاغدا ئولىمپىك كومىتېتى بېيجىڭنىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسى ئۈچۈن بەرگەن كىشىلىك ھوقۇق ۋەدىلىرىنى ئىجرا قىلىش ئەھۋالىنى ئۇلار بىلەن ئورتاقلىشىدىغانلىقىنى بىلدۈرگەن بولسىمۇ، ئەمما ھازىرغىچە ھېچقانداق ئۇچۇر بەرمىگەن. سۈرگۈندە ياشايدىغان تىبەتلەر ئامېرىكا پارلامېنتىنىڭ تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لامانىڭ ئىزباسارىنى سايلاش ھوقۇقىنى ئېتىراپ قىلغان قانۇن لايىھەسىنى تەستىقلىغانلىقىنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ قانۇن لايىھەسى خىتاي ۋىرۇسىغا قارشى 900 مىليارد دوللارلىق قوللاش پىلانى ۋە 1 تىرىليون 400 مىليارد دوللارلىق خامچوتنىڭ بىر قىسمى بولۇپ، بۇ لايىھە ئامېرىكا پارلامېنتىنىڭ ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىدىن ئىبارەت ئىككى قانىتى تەرىپىدىن تەستىقلانغان. سۈرگۈندە تىبەت ھۆكۈمىتى دەپ ئاتالغان تىبەت مەركىزىي ھۆكۈمىتىنىڭ رەئىسى لوبساڭ سانگاي رويتېرس ئاگېنتلىقىغا تىبەت سىياسىتى ۋە قوللاش قانۇنىنىڭ ئامېرىكا ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىدا ماقۇللىنىشى تارىخىي قەدەم دەپ ئاتىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ئامېرىكا ھۆكۈمىتىنى خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقان دەپ ئەيىبلىدى ۋە قانۇنغا ئىمزا قويماسلىق ھەققىدە ئاگاھلاندۇرغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پارلامېنتىدا ماقۇللانغان قانۇن تىبەت پايتەختى لاسادا ئامېرىكا كونسۇلخانىسىنىڭ ئېچىلىشى، تىبەتلەرنىڭ دالاي لامانىڭ ۋارىسىنى سايلاشتىكى مۇتلەق ھوقۇقى ۋە تىبەتنىڭ مۇھىتىنى ئاسراش قاتارلىقلارنى تەلەپ قىلىدۇ. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى خوڭكوڭلۇق ئۆكتىچى ناتان لاۋنىڭ ئەنگلىيەدىكى پاناھلىق تەلىپىگە ئىنكاس قايتۇرۇپ، خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش ئۇرۇنۇشىغا قەتئىي قارشى تۇرىمىز، دېدى. مىنىستىرلىق باياناتچىسى ۋاڭ مۇنداق دېدى: خىتاي ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقان، جىنايەتچىلەرنى ساقلىغان ياكى خوڭكوڭ ئەدلىيە ئورگانلىرىغا ئارىلاشقان ھەرقانداق ئادەم، ئورگان ياكى دۆلەتكە قەتئىي قارشى تۇرىدۇ. ناتان لاۋ خوڭكوڭدا يېڭى بىخەتەرلىك قانۇنى يولغا قويۇلۇشتىن بۇرۇن ئۆزى قاتناشقان ئاساسلىق ئۆكتىچى گۇرۇپپا دېموسىستودىن ئايرىلغان. خىتاي ئەدلىيە تارماقلىرى 10-ئاينىڭ 16-كۈنى ئۇنى قولغا ئېلىش ئۇقتۇرۇش چىقارغان.